سائين سدائين ڪرين مٿي سنڌ سڪار، دوست مٺا دلدار عالم سڀ آباد ڪرين. سمورن دوستن کي، ڀائرن ڀينرن ابڙين کي سلام ۽ نمسڪار قبول پوي. مالڪ محبوب رب العزت ڀڳوان نيلي ڇتري وارو ڪري سدائين آباد سرها ۽ وسندن ۾ هجو، محبتن ۾ هجو، پيار ۾ هجو، دعائن ۾ هجو، برڪتن ۾ هجو. توهان، توهان جا مٽ مائٽ، عزيز ڀائر سدائين آباد هجن، پنهنجا ها سائين حاضري ته لڳي ٿي سائين ڊيلي ننڍڙن جي حاضري کان سواء ته وري هلڻ صحيح نه آهي نه سائين ها ضروري آهي. حسين بابا سائين ويٺو آ. چي ٿو ته چڪر ڏيندس گهمندس سائين. چيومانس ته منهنجو هيڏانهن اچ سمورن ڀائرن ڀينرن ابڙن سان ڪچهري ٿا ڪيون پر چئي نه مون کي ڇڏيو آئون ويهندس ۽ آئون ان ڪنڊياري جي خوشبو جيڪا آهي ان سان پر لطف ٿيندس. هي ويٺو آهي پويان سائين بيڪ سائيڊ تي. ڀاڳچند سائين مهرباني، انيس مهرباني، فقير اويس وساڻ صاحب مهرباني، مولا سلامت رکي رب العالمين ڪري آباد هجو محبتون. فقير اويس سائين انيس سائين مهربانيون قرب توهان جي محبتن جا رب ڪريم ڪري خوش هجو آباد هجو سرها هجو وسندن ۾ هجو هي محبتون توهان جو سائين. سردار حسين ڳاهو صاحب مهرباني سردار حسين الله خوش رکيو پياري نالا. ها حسين اسان وٽ به ويٺو اٿو سائين. فقير اويس سائين مهرباني ممتاز جروار صاحب مهرباني وعليڪم سلام الله خوش رکيو رب العالمين. منصور ميمڻ صاحب سانگهڙ جي خوشبو سدائين مسڪينن جو سهارو بنجندڙ هڪ سٺو آواز هڪڙو سٺڙو محنت وارو انسان هو گڏ اسان سان مهرباني منصور صاحب مالڪ ڪري خوش هجو. توهان جو شهدادپور آباد هجي، توهان جو ٽنڊو آدم آباد هجي، توهان جو سانگهڙ آباد هجي. چئن ئي تعلقن ۾ مختلف جڳهين تي توهان ڪم ڪيو بلڪه ٻاهر به ڪم ڪري آيا آهيو انساني همدردي تي. ۽ محمد فياض وساڻ صاحب مهرباني مولا سلامت رکي. پير مولا علي مدد الله پاڪ توهان کي خوش رکي. حاڪم بلوچ صاحب مهرباني توهان جي محبتن جي مهرباني. توهان جي پيار جي مهرباني توهان جي محبتن جي مهرباني الله پاڪ توهان کي خوش رکي رب العالمين ڪري آباد هجو سدائين خوش هجو حاڪم بلوچ صاحب سي بيراني کان آزاد قلمڪار سائين الله ڪري خوش هجي ۽ زين بابا اشوڪ ڪمار آتماڻي مهرباني اشوڪ ڀا الله سائين توهان کي خوش رکي رب العالمين ڪري سدائين خوش هجو ۽ ڀاڳچند جئپال صاحب ڀاڳچند جئپال سائين مهرباني مولا سلامت رکيو رب العالمين ڪري آباد هجو رضا خاصخيلي صاحب مهرباني. تيرٿ ڪمار ڀيل سائين مهرباني تيرٿ سائين مولا سلامت رکي الله پاڪ توهان کي خوش رکي محبتن ۾ هجو پيار ۾ هجو. سدائين برڪتن ۾ هجو. سمورن دوستن ڀائرن ڀينرن ابڙن کي الله پاڪ توهان کي خوش رکي. ۽ شاهد علي ٿهيم سائين شاهد ڀائي مهرباني مولا سلامت رکي الله پاڪ توهان کي آباد رکي منهنجو رب ڪريم ڪري خوش هجو محبتن ۾ هجو پيار ۾ هجو سدائين آباد هجو سائين. ڊانس پيو ڪري وزي فقير گلو وساڻ صاحب آهي الله خوش رکي سائين توهان کي ٻچڙن سان گڏ منهنجو رب ڪريم ڪري آباد هجو. سدائين خوش هجو، آباد هجو، سرها هجو، وسندن ۾ هجو. نديم حسين وساڻ صاحب مهرباني. سمورن دوستن کي سلام قبول پئي. جي جي جي. نديم سائين مهرباني مولا سلامت رکي الله پاڪ ڪري خوش هجو رب العالمين ڪري آباد ۽ سرها ۽ وسندن ۾ هجو محبتن ۾ هجو سمورن دوستن ڀائرن ڀينرن امڙين کي دعائن سان غلام حيدر راڄڙ صاحب آهي سائين غلام حيدر راڄڙ صاحب آهي سلام به چوي الله پاڪ ڪري سدائين خوش هجو آباد هجو. منجي مل سائين مهرباني منجي مل صاحب منجي مل سائين سان گڏ ارشد ڀاء به آهي ارشد سائين مهرباني ارشد ڀائي سمورن دوستن کي سلام قبول پئي الله سائين ڪري خوش هجو مالڪ محبوب ڪري سدائين خوش هجو آباد هجو ارشد صاحب مئنيجر صاحب کي سلام چئجو توهان جي bank ۾ A B L ۾ Allied bank ۾ Mirpur Khas branch ۾ ويٺا آهيو شير خان خاصخيلي سائين مهرباني سائين ڪهڙا هلن جهول خان سائين مهرباني محرم وٽ چاچا محرم وٽ اڇا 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 سائين اکين تي اکين تي سائين محرم سائين بس سائين دبنگ پوليس آفيسر سائين ڌنراج ڌنراج سلام قبول پئي. ڪاشف ٿهيم مهرباني ڪاشف ڀاء الله پاڪ توهان کي خوش رکي رب العالمين ڪري آباد هجو سدائين سرها هجو وسندن ۾ هجو ۽ غلام علي سائين مهرباني سيڪنڊ ييئر ڪا مهرباني سائين الله خوش رکيو رب العالمين توهان کي ڪامياب ڪري منهنجو مالڪ ۽ محبوب سرور ڪونهن رب العالمين توهان کي ڪامياب ڪري هميشه کوڙ سارا دوست آهن سائين ٻيا به ياد پيا ڪن محمد خان سائين ها هلو هلو سلام ڪيو پوء هلون اچو سائين اچو اچو سائين اچو ها ئي شايد اچي ويو ها نه پپي ڏي هاء هاء حسين بابا سائين موٽيو آ هاڻي سائين وري ٻيو ها پوء وري ايندو ٽيوشن تي به ايندو ايندو نه پٽ ۽ جي چئو نه پٽ ها سلام ۽ وري غلام علي به آهي مهرباني سائين محمد خان هاء هاء ۽ ٻيو عابد سولنگي به اٿئي ها عابد سولنگي به آهي اهو به سلام پيو چوي توکي چئي ٿو حسين بابا کي سلام چو توهان جا ڪهڙا حالن خوش آهيو توهان جا ڪهڙا حال خوش آهيو چو ملو ئي ڪونه ٿا يار ملو ئي ڪونه ٿا يار. الله سائين توهان سمورن دوستن کي خير ڪري رب العالمين توهان جو خير ڪري توهان جي ٻچڙن جو خير ڪري. حسين بابا سائين اڄ هوا جو مزو ورتو. تون ٻاهر ويٺو آهين اندر ڪونه آهين؟ ها تون ٻاهر ٻاهر اهو نه وڄاء ٻڌ پهرين ٻڌائي سهي نه تون ٻاهر ويٺو آهين اندر ڪونه آهين؟ هوا به کاڌي سائين هن هوا به کاڌي هاڻي سياري ۾ بخار يا زڪام ٿي پئي ته پوء هوا ڪونه به مزو به مزو به ورتئي ٿي هوا ڪونه به کاڌي مزو به ورتئي ۽ رميش عمرا رحمان ۽ رميش ڀائي مهرباني رحمان به آهي رميش به آهي رحمان ڀائي کپرو کان آهي مهرباني مڪيش ڪمار مهرباني ۽ ٻيو آتم داس ڊاڪٽر آتم سائين مهرباني چاهي آتم نمسڪار چئو چئو نمسڪار ها نمسڪار سڀني کي سلام الله پاڪ ڪري سمورا دوست ڀائر سدي خوش هجو. جهنڊو واه واه مٿي آ هيٺ آ؟ او مٿي پيو آ. زبردست. ڇت ۾ رکي پيو مٿي پيو آ. مٿي پيو آ آهي الائي پاڪستان جو آ نه ماشاءالله. پاڪستان جو. اها ڪيئن لڳائيندا؟ اهو پٽ هيٺ ان ۾ اهو هيٺ لاهي پوء ان کي پتي لڳائي پوء وري مٿي. انصاف علي سائين مهرباني ۽ نتيق ڪمار سائين مهرباني انصاف سائين مهرباني پير مولا علي مدد سر مهرباني مولا سلامت رکيو. عابد سولنگي ڀائي سلام بيٽي. هاڻي ائين ڪيون اجازت وٺون ۽ پوء هلون ها. سائين سدائين ڪرين مٿي سنڌ سڪار دوست مٺا دلدار عالم سڀ آباد ڪري الله سائين توهان جو توهان جي ٻچڙن جو توهان جي پاڙي وارن جو توهان جي دوستن ڀائرن مٽن مائٽن عزيزن جو توهان جي سموري سهاري سنڌ جو پر سموري جهان جو خير.